مہماناں، شرفداریں مات پتاں، قابل احترامیں استاداں و منی دوستگیں نودربراں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما مرچی اتکگیں درستیں مہمانانی دل ءِ جھلانکی ءَ شکر گزاراں کہ آ اتکگاں و مارا شرپی بخشاتا۔ و ما چیف گیسٹ واجہ نصیر احمد، واجہ فدا احمد، ڈی ڈی او تمپ، و باقی درستیں، سر حاصل خان، و باقی درستینانی منتواراں کہ اتکگاں و مارا شرپی بخشاتا۔ و شما زانے، مئے پروگرام ءِ مقصد پیرنٹسانی گیشتر انوالو کنگ بوتا، لتی ما گیسٹاں چہ علاوہ۔ پیرنٹسانی منی ہیالا پارٹیسپیشن کمتر ایں بنسبت گیسٹانی۔ باقی میڈماں، جستیں شمئے درستانی منتوار کہ شما اتکگے۔ او بچا کہ مئے معاشرہ انچیں معاشرے کہ پیرنٹس چو چیزانی بارہ اویئر نہ آ، او آ اہمیت نہ زاننت۔ تو شمئے حوصلہ افزائی، جستیں مارا باز ضرورت کپی۔ خاص علاقہ ءِ ہما سرپرستیں مردمانی، آ بایدیں اے وڑیں پارٹیسپیشن ءَ ہوار بہ بنگو۔ او خاص تھینکس ہما پیرنٹسانی کہ آ اتکگاں مارا جستے شرپ بخشاتا، چاہے آ کمی تعداد اتکگاں، بلے ہر یکے کہ اتکا ما آنی باز منتواریں کہ آ اتکگاں۔ و آ دومیشی کہ مئے سرا بھروسہ کنگ کہ وتی گونڈواں راہ دیاں کہ ما آیاں جستے آنی تعلیم یا کہ آنی تربیت ءَ بکنیں۔ تو یک منی حسابا پیرنٹسانی یک بلائیں بھروسہ ای کہ مئے سرا کننت ایں، آ وتی گونڈواں راہ دیاں۔ و ما ہر وقت کوشش کنیں کہ ما ہما پیرنٹسانی آ بھروسہ مہ پروشیں۔ تو گپ باز آں، ما صرف بریف سمری دئیں وتی اسکول ءِ کہ ما اے سالا کجام کجام ایکٹیویٹیز کنائینتگاں او کجام ما آؤکی سالا کنگ لوٹیں۔ تو اے سالا جستے انچو کہ مئے اسکولانی رول ایں کہ ما سہ ماہی پیپر کنائینیں، terminal paper, first term, second term, یا کہ جستے اینول ایگزامینیشن کہ انو بوتگاں، تو ما اے کنائینتگاں اے سالا کامیابی گوما۔ و آنی ہر یک ٹرمیا چہ رند ما یک شریں پروگرامی ہم کتا۔ انچو کہ ما پیرنٹس یا کہ بازار محترمین ہرچی کہ استا، آ ما ہوار نہ کتگاں، بلے ما وتی ادارے توکا فرسٹ ءَ ہم ما یک شریں پروگرامے کتا، سیکنڈ ٹرم ءَ ہم ما یک شریں پروگرامے کتا۔ او ای جستے مئے فائنل ٹرم ءِ، مطلب نی سالانہ امتحان ءِ پروگرامے۔ او ایشی علاوہ جستے ما اسپورٹ بھی ہم شریں وڑیا کتا، گونڈواں شریں طریقہ جستے اسپورٹ آؤٹ ڈور، انڈور درستیں گیماں بار زرتا، شریں طریقہ بوتگاں۔ او ڈرائنگ کمپٹیشن ہم ما کنائینتا اے سال توکا، ما سائنس پروجیکٹ ہم کنائینتا، او مئے ارادہ بوتا کہ مرچی سائنس پروجیکشنل، اچی پروجیکٹ کہ ما تیار کتگا ما پریزنٹ بکنیں، بلے ٹائم کمی ءَ ما پریزنٹ کت نہ کتگا، بلے گونڈواں کار کتا، مطلب مئے کرا گونڈو سائنس پروجیکٹ بنائینتگا۔ او ایشی علاوہ جستے ما مارننگ اسمبلی ءَ کہ لہتے چیز کہ ما ذہن ءَ داشتگاں کہ ما کمو چینج بکنیں لبے آتیا چہ علاوہ، تو ما آنی توکا تھاٹ آف the day کنائینتا، جستے ما پریزنٹیشن ہم کنائینتا، حدیث شیئرنگ کنائینتا، جستے ای مارننگ ہم کنائینتگا ای سال توکا۔ او دگہ ما ویژول کلاسز ہم گپتا، جیسا کہ ایل سی ڈی ءِ سرا یا کہ مئے کرا ملٹی میڈیا پروجیکٹر ءِ فیسلٹیز ہستیں، ما آئی ءِ سرا ہم کلاس گپتا، خاص ہما کلاس کہ جیسا سوشل ءِ کہ بازیں ملکانی میپاں گونڈو نہ سمجھاں، ما ویژولی سمجھارینتگاں، یا کہ سائنس ءِ بازیں چیز ہستاں کہ آ ما چیپٹر وانینتا، پدا چیپٹر ءَ ویژولی جستے پروجیکٹر ءِ سرا پیش داشتگاں، تاکہ گونڈوانی پکچر ہم ذہن ءَ بننداں۔ اوشی علاوہ ما سائنس پریکٹیکل ہم کنائینتگاں، ہما سب لیسن کہ ما وانتگانی، ہما پریکٹیکل کہ مئے کرا آیانی ہرچی کہ چیز بوتگا ما کنائینتگاں۔ خاص نیچر ءِ حوالہ سک باز مئے چیز وتی کرا ہستی، چہ کہ ما یک انچیں جاگہے نشتگیں کہ مئے ادارہ گارڈن ہی مطلب، تو ما نیچر ءِ حوالہ یا کہ دگہ گونڈیں فیسلٹیز کہ گونڈو آ چیز آرت کنتگاں، ما پریکٹیکل تقریباً ہشت دہی ما وت ذاتی پریکٹیکل کنائینتا کلاس فورتھ ءِ اسٹوڈنٹ ءَ۔ اوشی علاوہ کوئز کمپٹیشن ہم ما کنائینتا، جستے اے مئے سال ءِ بریف سمری یا ریویو ما دیگا انت کہ مئے سال ءَ ای کنائینتگا۔ نو آؤکیں سال ءَ جستے مئے ہم ارادہ کہ ما دگہ لہتے نوکیں چیز ہم کننگو شانی ہمراہی ءَ۔ او لہتے مئے کرا جو سہولت ہستا، ما کوشش کتا کہ بجلی والائے مسئلہ ما یعنی سولر انرجی سسٹم جتا کہ مارا بجلی ایشو مہ بی، خاص گرماگا او باقی ٹائمنگا۔ ما الیکٹریکل واٹر کولر یا منو ریسنٹلی کہ جتا، تقریباً ہمیں ہفتگی بی، جستیں کہ گونڈو یعنی آپے پرابلم مہ بی۔ چونا مئے کرا آوڑا کولر بوتا، بلے مانو الیکٹریکل کولر جتا کہ سولر سر چلگائے او گونڈو آپ وارت کنا۔ او اشی علاوہ جستے واش روم، مطلب یک ادارے توکا ولائیں ایشو با تو ما جستے واش روم انو، پیسرا مئے کرا یک واش روم بوتا، ما انو فنکشن کنا اتگاں دو واش روم، یک گرلز آنی، یک بوائز آنی واسطہ، جستے او اسٹاف آنی واسطہ واش روم آنی فیسلٹیز ما ای سال توکا کنا اتگاں۔ او ما ارادہ داریں کہ ای سال توکا اگر مارا جستے دیگہ اچھیں طریقہ بو کہ ما گنجائش بو تو ما رجسٹریشن عملہ ہم بکنائیں کہ ما کت کنیں۔ انشاءاللہ پرائمری ءَ چہ منی ارادہ کہ پرائمری میں انو پرائمری چلگائیں۔ پرائمری ءَ چہ رند اٹسا ما وتی مڈل رجسٹریشن کنائینی و مڈل کنائینی۔ او اشی علاوہ جستے میں آؤکیں سالے جو لتی پلاننگ استا کہ ما ایجوکیشنل کلب ءِ نام گپتا پیسری رندا کہ ما اوپننگ سرمنی بوتا، ما آئی سرا کار نہ کتا ای سالا، بلے میں آؤکیں سالا انشاءاللہ ما کوشش کنیں کہ ایشی سرا کار بکنیں کہ گونڈوانی سائنس کلب بنائینی یا کہ مختلف ایکٹیویٹیز گونڈوان گریں، گڑا آئی ءَ چہ ہما جستے گونڈو سوشل بہ باں شتر۔ ما آنی لینگویج سرا کار کنیں کلبانی تھرو ءَ، ٹیکسٹ بک ءَ چہ ہٹ کے ما گپایاں۔ تو انشاءاللہ مئے ارادہ ہستیں کہ ما ایجوکیشنل کلب ہم جوڑ بکنیں مختلفیں کلاسانی درمیان ءَ۔ او ایشی علاوہ سائنس اینڈ آرٹس ایگزیبیشن ہم منی ارادہ ہستیں کہ اے سالا ما کوشش کنیں کہ یک سائنس اینڈ آرٹ ایگزیبیشن بکنیں کہ گونڈو وتی ٹیلنٹ ءَ اودا شو کت بکناں۔ او ایشی علاوہ منی ارادہ ہستیں پی ٹی اے ما کنائینیں، پی ٹی اے مطلب چی پیرنٹ ٹیچر ایسوسی ایشن میٹنگ کہ جستے ما ڈیلی کت نہ کنیں یا روچ فکس نہ کنیں، چیا کہ مئے یعنی کہ سجے پیرنٹس یکے روچا بیا، مئے کرا مختلفیں مردم کاراں گوں مشغول آں، بلے ما یک روچ فکس کتا، ما ہرچی مرچی موجودی پیرنٹس درست گوشگ لوٹیں، ما جستے سیٹرڈے فکس کتا، شنبے روچ 11 بگر دانکہ 12 بجا کجام ہم والدینی بیتیں وتی گونڈوئے پروگریس ءِ بارا یا گونڈوئے ہرچی کہ سیٹ بیک بوتا، گونڈوئے کمی استاں یا کہ ٹیچرانی کمی استاں یا کہ منی جندے ایز ا ایڈمنسٹریشن ءِ کمی استاں یا مئے ادارے توکا کمی کجام استاں، تو ہا سیٹرڈے ءَ مطلب شنبے ءِ روچا 11 بگر دانکہ 12 ءَ ما اویلیبل ایں پیرنٹس آنی واسطہ۔ کجام ہم والدینے کہ چاہے آ گارڈین بی، مطلب ناکوئی بوت کا آئی جندے گونڈو موجود، پیرنٹس موجود نہ، تو آ اتکو کم آنی واسطہ ہما ٹیچر ہم اگر آئی ٹیچر گوں ما گپے ہستیں کہ آ کلاس ٹیچر گا ما آئی ہم میٹنگ کنائینی، تو یہ مئے پی ٹی اے مئے ارادہ ہستیں کہ ما اے سالا پی ٹی اے ہم بکنائینی۔ او ایشی علاوہ جستے ٹیچر ڈائری ہم سرا ما کار نہ کتا، بلے منی ارادہ ہستیں کہ اے سالا ما ٹیچر ڈائری سرا کار بکنی کہ ٹیچر انچو کہ واجہ نصیر صاحب گوشگا کہ مارا ٹیچرانی رپورٹ زرگیں تو ٹیچر چے وانینگا یا آواں ڈائری توکا منشن بکنا او چو وانینگا انت، یا کہ جستے کجا لیسن کور کتگا او چون کور کتگا، کجا ایکٹیویٹیز دی کرائینتگا، کجا ہوم ورک دی آئینتگا، او یا ٹیچر گونڈو توکا چے کمی دیستا، آہاں ہما ڈائری توکا نوٹ بکا او منی کرا ویک ءِ سرا سگنیچر ءَ کارتی، ما آیاں رپورٹاں وانی، ما چاریں کہ گونڈو توکا چے مسئلہ ہستیں، یا کہ اے گونڈو توکا مارا چے کنگی، یا کہ ٹیچر توکا چے کوتاہی ہستاں، تو ما اشانی سرا انشاءاللہ اے سالا ارادہ داریں کہ ما اے سرا کار بکنیں، ڈائری، ما ٹیچر ڈائری ءِ گپاں ما اے انٹروڈیوس کنیں ہمے سالا۔ تو اے منی لہتے شارٹ ءَ ہرچی کہ ما اے سالا کنگ لوٹنے، جستے انشاءاللہ ما کننے، او ما جستے پدا پیرنٹس آنی گوما خاص کہ منی ریکویسٹ ہستے کہ چا ما جستے ادارے چلائینگا ایں، مئے توکا کوتاہی سک باز با۔ ما نوشی ما کوتاہی نہ کنیں، کوتاہی کجام مردم بی بی، ما پرفیکٹ نہ ایں۔ تو بایدیں پیرنٹس اگر کجام ہم کمی مئے توکا گنداں، ہا بایدیں مارا شر ریسپانس بدیاں۔ یک مسئلہ کمو بی کہ لہتے مردم ٹارگٹ کناں کہ پلانی پلانی وانینگا ایں، جستے اے بایدیں وتی ذاتی ٹارگٹ ءَ ما وتیگاں کہ منا کہ کسے ذاتی مسئلہ ہستے، آئی ءَ ما ادارے گوں ما لنک مکنیں گوں۔ کوشش بکنے کجام ہم جستے پیرنٹس یا اگر ایک میڈم ءِ گوما یا کہ فیملی ءِ گوما مسئلہ ہستنے، آ پدا انچی طریقہ بری بری منی کرا شکایت کہتے کہ پورا ہما ٹیچر ءَ ٹارگٹ کنگا ایں۔ تو باید اشی کہ ہمیں چو ہما جستے شکایت ہستاں، ہا بایدیں من ایز ا ایڈمنسٹریٹر من بسمجھی کہ ہاں، اے گونڈو ءِ فائدہ ءِ واسطہ گوشگا ایں۔ منا ہمے وڑا فیل بہ بی، اے مہ بی کہ منا اے فیل بہ بی کہ آپ ہما میڈم ءِ جستے گوما ذاتی مسئلہ ہستنے و ہمائی ءَ صرف یکیں بار بار ہمائی ءَ ٹارگٹ کنگا ایں۔ تو اے بایدیں جستے کوشش بکنگ تیوگیں پیرنٹس کہ اے حوالہ باقی کمزوری باں، شمارا کمزوری، ہرچ کمزوری چاہے کجام طریقہ، چاہے کہ وتی طریقے گوشگے۔ من نوشی کہ کسی کہتے یا گپا منی ہما وڑا گوشتاں کہ منی زند قبول کنتے یا کہ بلے آ وتی گپا بایدیں بکن، چاہے آ گپا منا صحیح گوشی یا خرابی گوشی یا ہرچی شکایتے بی، آ شکایتا بایدیں ہرچ حسابا جستے ظاہر بکن۔ اے مگوشی ہم غرض مکن کہ ما اے ٹیچر آں یا کہ یعنی ایڈمنسٹریشن چی گوشی، پرنسپل چی گوشی، ڈائریکٹر چی گوشی، ادا پچے کہ ادا غرض جاگہ نہیں، مئے گونڈوانی مسئلہ ایں۔ ما ہمے گوشگاں کہ مارا گونڈوانی جستے ما شما سرا بھروسہ کنگا ایں، ما ہم کوشش کنیں کہ بھروسہ مپشی و شما ہم ای غرض ونیگا مکنے کہ شعیب ایں، بلکہ یا پلانے پلانے، بلکہ شمارا جستے شکایتی کجام لوجیکل شکایتی بی آ بالکل کنگی۔ و باقی ما بازار سرپرستی مردماں جستے مئے مرچی موجودی ہستا، سر حاصل خان وڑیں ٹیچرے، سر پدا احمد ایں، جستے اے کہ آنی منی جستے عمر و آنی ایکسپیرینس ہمیں فیلڈ توکا۔ تو اے وڑیں مردم بایدیں مارا ہرچ حسابا گائیڈ بکناں۔ کجام طریقہ جستے نصیر صاحب مارا لتی سجیشن داتگا۔ تو اے وڑیں سجیشن مارا بازار توکا چاہے آ ایجوکیشن ریلیٹڈ ایں یا کہ برے لتی ایجوکیشن ریلیٹڈ نہیں، بلے آئی ایکسپیرینس مارا چی گیشتر، تو ہم مارا گائیڈ لائن بدن۔ چاہے آ گائیڈ لائن مارا ٹیکسٹ بکن، مئے واسطہ بلائیں گپے، اگر آئی کرا ٹائم نیستیں، اتک نہ کن۔ اگر وت اتک کن، جیسے کہ سر پدا احمد ایں، ہر ٹیم مئے کرا جستے سالانی توکا شش پنچ رندا یا سے چار رندا لازم چکر جاں، مئے حال پرسیا کنتیں۔ خاص لینگویج سینٹر بوت کن، صبح سرائی وتی مصروفیت ہستاں، بلے کہ اتکا جستے۔ تو اے وڑیں مردم باید در بیاں مئے بازار توکا کہ مارا ہمے حوالہ کم سے کم ما دگہ آ چے توقع نہ داریں، مارا جستے ما نوشی کہ مارا فائنشلی کسی سپورٹ بکن، بلکہ مورلی سپورٹ لازم مارا مردم بکناں۔ کم سے کم مارا جست بکناں مئے گونڈو چونا، پرچہ کہ اگر معاشرہ بنی گونڈو چال، بلے منی گونڈو وانگا نہیں، بلے آ معاشرہ توکا منی درستیں گونڈو چہ کہ اے گونڈو بنا باندا منی معاشرہ ڈولدار کنا۔ مرچی اگر اے گونڈوی بلائیں افسرے در بیتے، ادا ڈی سی کشکلات مردمے اگر ڈی سی بلگی، منی کو تئی کارا شرکا، مئے شو درستانی کارا شرکا۔ او ہاں مئے مردم بی۔ ما تو پکر توکا گوشی کہ مئے بازار مردمی ڈی سی یا مئے بازار مردمی بلائیں ادارے یا مئے بازار مردمی بلائیں جستیں عہدے سرا۔ تو ایشی مطلب ایشی کہ ای تو گڑا مئے درستانی بو، وتی کہ ما وتی بازاری کرنے یا ما وتی علاقہ ہی کرنے۔ تو کوشش، منی مطلب ایشی کہ باید مارا مورلی مردم ہمے حوالہ سپورٹ بکنن، ما فائنشلی سپورٹ جستے الحمدللہ ہرچی مئے دستا بی ما وتی کوشش کنیں۔ او ایشی علاوہ جستے ما شمئے درستیں گیسٹانی باز گپ نہ کنیں، گپ ما باز کو، بلے نوں سالے پوریں کاراں وا چندے منٹا بوت نہ کناں، بلے من درستانی منتواراں، جستے گیسٹانی او پیرنٹسانی، درستانی منتواراں کہ آ اتکگاں و مارا شرفی بخشاتا۔ او پرائز ڈسٹریبیوشن بی، پرائز ڈسٹریبیوشن ءَ چہ رند جستے مئے ریفریشمنٹ ہستے۔ ما میڈم ءَ وتی اسکول ءَ گا آ ریکویسٹ کنیں کہ آ جستے فیمیل ءَ سر زہیر ءِ گائیڈ ءَ یا منا پدا جست بکناں، آیا جستے جاگے بنا دینا او جستے میل اسٹاف ءَ ما ریفریشمنٹ بی، تو ایشی ءَ چہ رند جستے گڑا ما ای پرائز ڈسٹریبیوشن ءَ کنیں، ایشی ءَ چہ رند گڑا ریفریشمنٹ ءَ پدا گڑا مئے پروگرام جستے ہنڈا روتے۔ منتوار۔